اچھا، اڄ تہاکوں اساں ہک ایران دے پہلوان دا کہاݨی سݨائیندے ہیں۔ کہاݨی پوری سݨائے، مزہ آویسی۔ تے اساں اپݨے والد سݨی ہوئی، کتاباں توں کوئی نہیں پڑھی۔ اللہ تعالیٰ ڄاݨدے کتھاں غلط صحیح تھی ونڄے، پتہ نہیں۔ اساں اپݨے والد توں سݨا ہوئے کہ کھڑو۔ جس ٹائم رستم دا والد دی پیدائش تھئی نا، تے اوندے جسم تے وال آئے۔ اچھا، انہاں جیڑھا ہے تاں ایں ݙر ڳئے، ونڄ کے پہاڑیں جنگل اچ سٹ آئے۔ اتھاں اوکوں پالا سیمرغ۔ اوندے ناں ہا زال۔ اچھا، جیں لے وݙا تھیا، اس سب کرتب اوکوں سکھائے، پہلوانی دے، تیر اندازی دے۔ اتھوں او پچھاں ول آیا اپݨے وطن تے۔ وطن تے ول آیا تاں اتھاں شادی کیتس۔ شادی کیتس تاں سیمرغ آکھائے، ترائے پر میݙے گھدی ونڄ کھمب۔ کائی مصیبت بݨی تاں انہاں کوں سیک ݙیویں، میں آ ویساں۔ اچھا، او شادی کیتس، رستم ماء دی پیٹ اچ پیا، ماء دا پیٹ ودھݨ پئی ڳیا، ٻہوں زیادہ ٻہوں ودھ ڳیا۔ جیلے اوندی پیدائش the time آیا، مشکل تھی ڳیا۔ مشکل تھی ڳیا تاں اس زال ہک پر ساڑا، جلایا، سیک ݙتس پر۔ سیمرغ آ ڳیا۔ سیمرغ جیڑھا تاں کوئی ایہو جیہا اوندے کول ہا، جادو ہا، منتر ہا، جیشی ہس۔ اوندی ماء دا آپریشن کر کے تے رستم کوں دی پیدائش تھی ڳئی تے او کوئی شے اپݨی اتے پر پھیرس، اوندا زخم بالکل ٹھیک تھی ڳیا۔ ٹھیک تھی ڳیا تاں جیویں رستم دے پیو دے جسم تے وال ہن نا، تے چٹے سفید، رستم دے جسم تے وال ہن۔ اچھا خیر، رستم ہولے ݙاڈھے وݙا تھی آیا۔ پیو جو اتنا بہادر ہے، رستم 7 سالاں دا ہا تاں پیو والا گرز چا کھڑا۔ پیو توں ودھ کے بہادر بݨا۔ اچھا، جیلے اتنا بہادر بݨا نا، تاں ایرانی فوج جوان تھیا، وݙا جرنیل بݨ ڳیا، کمانڈر بݨ ڳیا۔ وت او تھیندا جو جئیں گھوڑے تے سوار تھیندا، گھوڑا ٻاہر آندا۔ کہیں گھوڑے تے سوار نہ تھیندا۔ ٻہوں مشکل نال ہک او سفید گھوڑا ملا، جیندے اتے او سواری کری۔ اچھا، اتھوں رستم دا کوئی ترکستان دے جو کوئی جنگ لڑی کے کہیں طریقے نال ڳیا، کتھائیں ستا پیا ہا، گھوڑا چھڑا ڳیا۔ گھوڑا تاں غائب تھی ڳیا، اتھوں رستم گھوڑے تلاش پھرے ودا، پھردیں پھردیں ونڄ پہنچا ترکستان۔ اتھاں جیلے اپڑا نا، تاں اتھوں دا سوہݨا جیہا محل کھڑا، محل دے وچ شہزادی راہندی ہئی، رستم دیاں تعریفاں سݨیاں ہوئیاں ہس۔ شہزادی جیلے رستم کوں ݙٹھا تاں اس آکھا، میں نال شادی کر۔ رستم آکھا، ٹھیک ہے۔ رستم دا گھوڑا ہی اپݨی گھوڑی تے بݨوا گھدس گھوڑی اپݨی، تے آپ ہی شادی کیتس۔ پتہ نہیں مہینہ رہیا، جتنا رہیا نا، رستم اتھاں رہیا۔ اتوں رستم پیا آہدے، میں پیا ویندا، بیٹی ڄمے تاں تیݙی ہووے پئی، جو اگر بیٹا ڄمے تاں اے مندری میں ݙیندا پیاں، اے میݙے پتر کوں نشانی ݙیویں تے میں ادھر بھیڄ ݙیویں۔ اس تریمت آکھا، ٹھیک ہے۔ اللہ دا کرݨ تھیا جو گھوڑی دا ہی گھوڑا ڄم پیا نر، تے اے ہی سہراب ڄم پیا۔ اڄ وݙا تھیندا، کل ویندا۔ جیلے سہراب جوان تھیا تاں سہراب ترکستانی فوج دا جرنیل بݨ ڳیا۔ رستم تاں اڳے جرنیل ہا ایران والی فوج دا۔ اچھا، جیلے اتھاں آیا نا تاں ہک ݙو جیڑھے ہن بندے یا مخالف فوجاں مخالف نا بادشاہ توں تے لشکر آلاں توں سہراب پچھا، بھائی رستم کتھاں ہے، کیڑھا بندہ ہے؟ انہاں آکھیا، ایکوں نہ ݙسو، میں ݙسو ہے تاں پیو پتر رل کے تے ساݙی شاہی گھنسن، چل ساکوں مار چھوڑیسن۔ کہیں نہ ݙسا۔ سہراب کوں اتھوں جیڑھے تاں آمنے سامنے جنگ تھی ڳئی، لڑن پئے، تاں لڑدیں لڑدیں جیڑھے تاں رستم ہی تاں اس ویلے ٻڈھڑا کوئی نہ، تکڑا ہا۔ رستم جے کوئی خنجر مارا نا، سہراب دے سینے چ لڳ ڳیا۔ سینے چ لڳا تاں سہراب پیا آہدا ہے، مارا تاں میکوں ہیوی، تے میݙا پیو اتھوں دا وݙا پہلوان ہے، اگر اوکوں پتہ لڳا تاں تیکوں نہ چھوڑیسی۔ اس آکھیا تیݙا پیو کوݨ ہے؟ اس آکھیا اے مندروں ݙیکھ، میݙا پیو رستم ہے۔ اتھوں رستم آکھیا ہائے، میں بڑا ظلم کیتا ہے۔ ٹرے بھڄݨے بادشاہ کول، بادشاہ کول ایسی دوائی ہئی، جتنا گہرا زخم ہا، اس ویلے ٹھیک تھی ویندا۔ اللہ، جیڑھے بادشاہ والے اڳے مکرے کھڑے ہن، رستم دا ݙسیندے ہن، دوائی ݙیندے ہن۔ انہاں آکھیا، رستم کتنا دلیر ہے، پتر اوندا دلیر ہے، بس اساں دوائی نہ ݙیندے، اے سارے اتھوں والا سارا قتل کر ݙیسن۔ شاہی انہاں دی وچ سب چیز انہاں دی ہوسی۔ دغا کیتا، بے ایمانی کیتو نے۔ جیلے اتنی بے ایمانی کیتی، رستم ول آئی۔ رستم رووݨ پئے ڳئے۔ تے رستم آکھے جو پسر کی اجل باپ کے ہاتھ تھی، ازل سے جو ٹھہری ہوئی بات تھی۔ سہراب تاں شودا ڳیا۔ پچھاں سہراب دی ماں کوں پتہ لڳا، تہمینہ۔ اوکوں جیلے سہراب دی ماں کوں پتہ لڳا نا، اس شادی کیتی ہئی بھئی اپݨی رشتہ دار ہے شہناز، اوندے نال۔ اتھاں اوندا جیڑھے تاں اوندا ٻچہ تھیوݨا ہا، اللہ کیتا بیٹا تھی ڳیا۔ ݙاݙی پالݨ پئے ڳئی، اس آکھا، اے جوان تھیسی، ایں توں میں رستم قتل کریساں۔ اچھا، ہݨ اے موضوع اتھاں کھڑا ہوں تے ہک ٻیا موضوع نوں رستم دا ݙسا گھنوں۔ اے تاں ودیاں جوان تھیسی۔ اچھا، اتھوں بادشاہ ہا، اوندا ناں میکوں نہیں پیا آندا۔ اچھا، اوندا جیڑھا نا پتر ہا اسفندیار، اوندی ماں ہئی متریئی، بادشاہ دیاں ݙو شادیاں ہن۔ او جیڑھا تاں پیو کوں آہدا، میں وݙاں، بادشاہی میکوں ݙے۔ اچھا، او جیڑھا تاں بادشاہ شاید ݙیوے ہا، نہ ݙیوے ہا، جیڑھی اوندی ستیلی ماں ہے نا، او بادشاہ دے کن بھرݨ پئے ڳئی۔ اس آکھا، نہیں، اے نہیں تھی سڳدی، میݙے ٻچے گھنسن۔ اتھاں رولا پئے ڳیا۔ یعنی کجھ رولا پئے ڳیا، آخر اترے میں تے بادشاہ کوں اپݨے قبضے کر گھدا۔ اے سمجھاس، توں جیڑھا تاں اس پتر کوں مونجھ، رستم کوں قیدی کر کے تیݙے کول گھن آوے تاں شاہی ݙیویں۔ اوکوں پتہ ہے رستم وݙا بادشاہ، میݙے اس کوں مار سٹیسی، اسفندیار کوں، تے نہ ہوسی میݙے پتر شاہی گھنسی۔ اچھا، او جیڑھے تاں پاڳل ہا اسفندیار، او ٹر پیا، بھلا اوندا کوئی جسم تے کوئی اے جیہا لڳا ہویا ہا نا، لوہے دی کائی چاڑھی ہوئی ہس، پتہ نہیں لوہے دی ورزی یا کوئی ایسی ہس، اوندے تے تلوار اثر ناہی کریندی، نہ کوئی تیر کریندا۔ ݙو پوتری نال ہس۔ او آ کے رستم کول آئے، بھائی توں آ، میں تیکوں قیدی بݨا کے تے گھن وینداں پیو کول، تاں میکوں شاہی ݙیسی۔ رستم آکھے، آ، توں جیڑھی سیاست دا ودیں نا رلا ہویا، میں تیکوں قید نہ تھیندا، تیکوں نال ویندا، میں گھن ڄل، میں تیݙے پیو کول ویندا۔ قیدی نہ ہوندا، میݙی عزت ہے، قیدی میں نہ تھیندا۔ تے اونویں آکھ تاں میں ڄلدا، پابند تھی کے نہ ہاں۔ او آکھے، نہیں، میں تیکوں پابند کر کے نیساں۔ پچھوں او متریئی ماں آہدا جو آڈو راج پابند کر کے آݨے، پیو اوندی سکھاوٹ تے ہا۔ اچھا، او جیڑھا تاں لڑائی تھیوݨ پئے ڳئی، رستم وی کجھ ٻڈھڑا تھی ڳیا۔ اس لڑدیں لڑدیں اس رستم کوں کجھ زخمی کیتا۔ جیڑھا زخمی کیتا اس تاں اس ویلے رستم جیڑھا تاں تھوڑا مایوس تھیا۔ اس ویلے اوں سیمرغ دے گرم کیتو نے اوندے پر، سیمرغ آ ڳیا۔ سیمرغ آکھا، تساں کملے بݨے کھڑے وے، ایندے نہیں جسم تے کائی شے اثر کریندی۔ اس ݙتیاں ݙو، وݙی زہر ہئی، ݙو تیر، ݙو منہاں والا تیر۔ اوندے تے ٻہوں کئی زہر ہئی لڳی ہوئی، ڄݨ اے جیڑھے تاں تک کے تے اوندی اکھیں چ مارو، او اندھا تھی ویسی، سر چھوڑ ویسی، ٻیا کتھائیں کائی شے تہاݙی اثر نہیں کریندی۔ اے جوان ہن، تیر انداز ہن۔ رستم اوہو کم کیتا، اوندیاں ݙوہیں اکھیں لڳیاں ڳیاں۔ پچھاں پیو فون کیتا، فون تاں کوئی نہ تݙے جا کوئی راہداریاں چ کوئی جیڑھا قاصد ہا۔ اسفند ݙسا کیا بݨی؟ اسفند آکھے، پتری میݙے ݙوہیں مارے ڳئے تے اکھیں دا ݙسو، سنو آج کا تو ہے یہ ماجرا، خدا جانے کل پیش آئے گا کیا۔ اندھا تھی کے ول ڳیا۔ تریمت دی پوری تھی ڳئی نیت، جیویں ہائی جو مرا سٹاں، نہ ہووے تے سر چھوڑ ونڄ۔ اگر رستم کول سیمرغ والا پر نہ ہوندا تاں اسفندیار ݙاڈھا تھی ویندا۔ تے پر جو ہا، او صحیح تھی ڳیا، اس مشورہ ہی ݙتا چا، شودا اسفندیار اندھا تھی کے پتر مرا کے ول۔ ٻہوں ساریاں وچ ڳالھیں ہن، وچ کئی ݙو چنجے ہن، انہاں کوں مرایا ہے، او میکوں اتنیاں نہیں آندیاں۔ او وت اڳاں ݙوجھی قسط وچ ݙسیساں۔ اچھا، انہوں برزو ہولے ݙاڈھے ݙاڈھی جوان کر گھدا۔ برزو جوان تھیا تاں لڑن متو جو ونڄ رستم کوں مار، ݙسوس نہیں تیݙا ݙاݙا۔ اچھا، برزو آ کے تے آکھا، بھائی میں نال جنگ کرو، اعلان جنگ، کون ݙاڈھا تھیندے، میں تیݙے نال جنگ کرینداں۔ زور آزمائی کر، فوجاں لشکر کئی نہ اتنی، کئی ہائی دی تھوڑی۔ اچھا۔ لڑائی شروع تھی ڳئی۔ بھلا برزو تھیندا، رستم تے قابض آ ڳیا، رستم ہݨ ٻڈھا تھی ڳیا۔ جیلے قابض آ تے اس ویلے رستم آکھے بھئی ݙو ݙینہاں دی، تریں دی مہلت ہے، اتھوں بعد جنگ لڑسوں۔ اچھا، ݙو چار ݙینہاں دی مہلت اچ اتھوں بھرا دے خط متس، زوارے دے، روئی کمانڈر آ فوج دا، کہ زوارہ سے بولا، ارے بھائی جان، فرامرز میرے دلاور پسر، جہاندار۔ او بعد اچ۔ نہیں۔ زوارہ سے بولا، ارے بھائی جان، فرامرز میرا دلاور پسر، جہانداد کشور جو ہوتا اگر، تو برزو سے لڑتا وہ نوک سناں، لیکن وہ سوئے ہندوستان۔ کوں بھیج پچھاں۔ او آ ڳئے۔ فرامرز آ ڳیا۔ جیلے اتھاں لڑائی شروع تھی ڳئی، انہاں دے روحان جوان، انہاں دے روحان، آخر کار کمند گھت کے فرامرز تے رستم گھیر کے تے گھدی آندے ہن، بھائی انہیں کوں آ کے مار سٹ۔ اتھوں جیویں تہمینہ ٻیٹھی ہے، او پٹیو سا کر داؤس۔ اڳے تاں ایہو کیتا ہا۔ نہ زنہار ترکوں کو برباد کر، نصیحت سہراب کی یاد کر۔ اے سہراب دا پتر ہی، نہ مار تیݙا پتر ہی۔ اتھوں رستم خوش تھی ڳیا، اس آکھا، وݙی خوشی دی ڳالھ ہے جو میں اڳے پتر مار کھڑا، ہݨ پوترا بچا گھدے، میں اپݨا، میں شکر پوترا بچ ڳیا۔ اچھا، ہݨ بند کرنا۔ ارادہ ہے میرا، او تاں سݨا سی۔ آکھا نہیں سوئے سیستان۔ او کتھوں آکھے؟ پوری سݨا۔ ارادے والا بھل ڳئی۔ زوارہ، اینوں بند کرنا۔ بند نہیں، بند، چلے پیا، سݨا۔ ایویں آکھا جا۔ ہاں۔ زوارہ سے بولا، ارے بھائی جان، فرامرز میرے۔ ارادہ ہے میرا سیستان۔ وچ اے۔ ارادہ تھا۔ زوارہ سے بولا، ارے بھائی جان، ارے بھائی جان۔ ارادہ ہے میرا سیستان۔ ارادہ ہے میرا سوئے سیستان، جہاں فرامرز میرا دلاور پسر، جہانداد کشور جو ہوتا اگر، تو برزو سے لڑتا وہ نوک سناں، لیکن وہ ہے ہندوستان۔ ہاں، بند کر۔ ݙیکھݨ آندا۔